في غدا انا. تبي ملزم يعني تروح؟ إيه ملزم. راح خذ الباص ولا تتاخر زين. وين طريقه زين؟ تعلمني الطريق وين؟ الطريق منه الطريق، في طريق منه وفي طريق تقدر تنزل زي مساعة من هنا. راح خذ الباص منه اقرب منه. راح اجيب لك غدا. راح ابوك خله بيروح الرجال يجيب له غدا. ايش فيكم انت؟ انا الباص بدويش تاخذ الباص؟ ايش فينا؟ وين الامانة؟ راحت الامانة. الرجال بيجيب له غدا يا سامي. غدا ولا رايحين ليش بنسوي؟ بيجيب له غدا الرجال ما ياكل الا دجاج. راح بدويش. طف طف محمد علي طف. طف طف. خل الرجال بيروح يجيب له غدا. ايش فيكم؟ يجيب لي غدا. لا يجيب لك بيموتنا عشان تقول لي.